شیخ فدا الرحمن، سوال تئی گوما ایں۔ سوال اش انت کہ یک شیرمچیں گونڈوے، جنکے بی یا بچکے بی، آئی پیشاب پاک ایں یا کہ ناپاک ایں؟ اگر ناپاک ایں، آئی پاک کنگ ءِ طریقہ چی؟ جی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، یغسل من بول الجاریہ و یرش من بول الغلام، کہ اگاں آ گونڈیں چک جنکے تو آئی پیشاب شودگ بہ باں، اگر بچکے آئی پیشاب ترنز دیگ بہ باں۔ بلے ہما کسانیں چکیں کہ آ انگت ہچ نان نہ وا، یعنی مکمل شیر سرا ایں۔ جی۔ ہچ وڑیں نان نہ وا، آئی ءَ نان ورگ ءِ ہچ وڑیں خواہش نے۔ طلب نیست۔ جی، اگاں یک ہنچیں کسانیں گونڈوے تو آئی دپا وت نانے چیزے گندی دستا ٹال نہ کن، بلے تو اے مثلاً نائی ٹکرے کسانکیں دپا دیئے وارتے یا بینگے یا دگہ ہنچیں چیزے، اے ورگ ءِ خواہش تہا نیے۔ ورگ ءِ خواہش ہما ایں وقتے کہ گونڈو کسانیں ورگی چیزے گندے وتی دستا وت ٹال کن، بزاں نوں اے چکا ورگ ءِ خواہش ہا۔ جی۔ اصل گپ ہمشیں و پیشاب آ بچکے بی یا جنکے بی، دوئینانی پلیتیا پلیتاں، پاک نہ ہاں۔ جی۔ بلے یکے ہما پلیتی گدے تہا کمتے بچی و یکے آ گیشتے بچی، انچو کہ اے دور توکا ڈاکٹر ہم اے چیزا مناں کہ جنکے ہما کسانیں کہ شیرمچیں چکے آہی پیشاب ہما گدے تہا گیشتے جاگہ کن، بچکے تنکیں یا چون زیادہ جاگہ نہ کن۔ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ بچکے پیشاب پاک کنگ واسطہ ہمینچو کافی ایں کہ تو آئیا ترنز بدے۔ جی۔ یعنی ترنز ہم ہما جاگہ کہ مکمل ءَ پیشاب رتکا، پیشاب حدود مکملیں جاگہ ترنز دیگ بہ بی، نہ کہ ما کم ملو آپ زوراں یک برے چش کناں، بلکیں آ جاگہ شر ترنز دیگ بہ بی، تر بہ بی، یعنی شودگ و پرنچگ نہ لوٹی۔ بلے اگاں آ کسانیں چک اگاں شیرمچے جنکوکے، آئی پیشاب پلیت ایں، ہنچو کہ ٹوہیں مردم ءِ پیشاب پلیت ایں، آئی مکمل شودگ لوٹی، ہنچو کہ گدا مردم شودی، پدا بلگاشی، بپرنچیت مکمل، یعنی بچکے اگاں اے چیز نہ لوٹاں۔ حدیث ءِ تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا ام قیس بنت محصن رضی اللہ عنہا اتک، تو آئی ءَ گونڈوے گونا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کٹا نادینتے تو آئی پیشاب کو۔ تو آہاں فرمائنت کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گدانا مثلاً اے پلیتاں بدل کنیں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ بچک ءِ پیشاب ءِ واسطہ ہمے کافی ایں کہ آئی گدانا ترنز بدے، جنکے اگاں مردم بشودے۔ انچو حضرت حسین رضی اللہ عنہ کسانا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کٹایا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کٹا پیشاب کو۔ تو آہاں بیان فرمائنت کہ یا رسول اللہ، تو اے گداں بکش، تنا وقتا ما شان شودیں، دگہ جوڑے گورا بکن تاکہ گد پاک بہ باں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، انما ينضح من بول الذكر ويغسل من بول الانثى، کہ بچک ءِ واسطہ ہمینچو کافی ایں کہ آئی ہمے پیشاب ءِ جاگہ تو ترنز بدے۔ البتہ چک جنکے بو گڑا آ مکمل آئی پیشاب شودگ بہ باں۔ لہتے علماء گوشی، نضح ءِ معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دا نضح ءِ لفظ استعمال کو، لہتے علماء گوشی ہمے ترنز کافی ایں۔ لہتے علماء گوشی چنکے آپ دستا بکن، ہمے مکملیں جاگہ کہ ہمودا گونڈو ءِ پیشاب رتکگاں، ہمے جاگہ مکمل تی دست ءِ آپ برچاں۔ یعنی دگہ پرنچگ و شودگ و لگاشگ نہ لوٹ یا گونڈو کہ بچکے۔ وقتے کہ نان ورگا شروع کناں، گڑا آہانی پیشاپی ءِ پلیتی معنی یکیں، درا شودگ لوٹاں۔ جی۔